زبر نون ینزو پیش زو ینزو را پیش لام رول ینزو رول میم زبر مر ینزو المر همزه پیش او ینزو المر او زبر لام کل فا زبر فا کل فا را علی زبر را کل فا را شین زیلم شل کل فا را شل میم زبر با مب کل فا را شل مب سا و پیش سو کل فا را شل مبسو سا زیر سی کل فا را شل مبسوسی کاف زبر لام کل عین زیر ها ای کل عی نون زیر لام نل کل عی نل میم زبر نون من فا و پیش فو کل عی نل من فو شین زیر شی کل عی نل من فوشی لام زبر یا لی لام زبر لا لیلا تا پیش لام تل لیلا تل قاف زبر دال قد لیلا تل قد را زیر ری لیلا تل قدری همزه زبر خا آخر زبر آخر جیم زبر جا آخر جا تا زیر لم تل آخر جا تل همزه زبر آر دو پیش دو آخر جا تل آر دو میم زیر نون من همزه زبر ها من لام زیر لام لیل من لیل کاف زیر کی تا زبر تا کی تا با زیر بی کی تا بی من لیل کی تا بی عین زیر نون عین دا زبر دا عین دا دال زیر لام زیل عین دا دل عین زبر عرشی زیر شی عین دا دل عرشی یا زبر میم یم نون زبر نا یم نا عین و پیش او یم ناعو نون زبر لام نل یم ناعون میم زبر ما عین و پیش او یم ناعون الماعون نون زبر نا یم ناعون الماعون